معانا 3 بيضات دلعهم يا عم بكوب السكر، لا ننسى الفانيليا عليهم، وشوية خل سر الطبخة، وهاتك يا خلط. نقرقهم بالزيت، لا لا تقرقينا، لا لا، اخلط خلطين. نزيد عليهم كوب حليب، لا يوقف الخلط لا يوقف. نحط الطحين، ولا ننسى ال baking powder، 3 معالق نشا، رشة الملح في الطريق، لا يوقف الخلط لا يوقف. ندهن الصينية بشوية زيت مع رشة طحين. صب شوية من خلطة الكيك في معون الكيك. نجيب معون دائري نحط فيه 3 معالق كاكاو، نحط على الكاكاو شوية حليب، نخلطه. بس خليط الكيك الباجي نصبه على الكاكاو، نخلطه ونخلطه. صب الكاكاو على الكيك، ناخذ العود ونحركه على الكيك علشان يصير كيك marble. لما ندخل العروسة لازم نطقها عشان يطلع الهواء. طلعناها، والله يستر شلون تقلب. القفشة نحرك الأطراف علشان تنزل معانا بسهولة، ونقلبها. انزلي تكفين لا تفضحيني، انزلي. ونزلت يا فرحتي.